و اے دوئیں زورمندیں بادشاہیانی درمیان ءَ ہمیشہ جنگ و چوپ و کش و زبر ءِ حالت ہست ات۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وقتی کہ اللہ ءِ رسول ءِ حیثیت ءَ دنیا ءِ تہا پجار بوت و اللہ ءِ رسول ظاہر بوت، گڑا دلی اعتبار ءَ اللہ ءِ رسول ءِ دلگوش گیشتر گوں رومیان ات و آئی تمنا ہمش ات کہ رومی ہچبر چہ فارس ءَ شکست و پروش مہ ورنت۔ بلے چو بوت کہ غلبت الروم فی ادنی الارض، رومیاں وتی نزیکیں زمین چہ دست ءَ دات، ہما مرز و حد و حدودے کہ گوں فارس ءَ قریب اتنت، چو کہ شام و ایدگہ نزیک و دوریں دمگ۔ اے یک جنگے ایشانی درمیان ءَ رست، آنحضرت صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں دور ءَ، کہ اے جنگ ءِ تہا رومیانی کش و پہناد نزور بوت و پروشش وارت و ملکش چہ دستا درات۔ بازیں دمگ و علاقہ کہ نزیک اتنت چہ ایرانیانی و رومیاں، چہ فارسیانی دسترسا، بازیں ملکے چہ دستش درات۔ بلے فرمان کن کہ ہمدا کہ غلبت الروم فی ادنی الارض، وتی نزیکیں ملک و ڈیہانی تہا چیر ترتن رومی، وهم من بعد غلبهم سیغلبون۔ بلے دیر نہ بیت کہ اے شکست آیانی اللہ ءِ دربار ءَ پہ یک فتحے ءَ بدل بی۔ پدا کٹنت وتی ملک ءَ، پدا پچ گرنت چہ مجوس ءَ۔ للہ الامر من قبل و من بعد۔ ہر حالت ءَ حکم و حاکمیت و اختیار اللہ ءِ ذاتی۔ چہ اے رومیانی پروش ءَ پیسر بی یا رند، پرک نہ کن۔ اللہ ءِ بادشاہی وتی جاہ ءَ دائم و قائم ہے۔ اے اختیاری برے دنت، برے زنت، برے دیمش کنزینی، برے پشتا دورش۔ للہ الامر من قبل و من بعد۔ چہ اے دوبارہ کہ کٹنت رومی، چہ اے رند ہم اللہ ءِ حکم، اللہ ءِ مرضی، اللہ ءِ مہربانی۔ ہاں، یک چیزے بیت کہ ویومئذ یفرح المؤمنون بنصر اللہ۔ یومئذ یفرح المؤمنون۔ گڑا آ روچا آ کسانا کہ عقیدہ توحید ہست، آ وش بنت، گل بنت کہ یک مشرکیں توان و طاقتے اللہ شکست و پروش دات۔ پہ اللہ مدتا مومن گل بنت و اللہ مرضی انت کہ ینصر من یشاء، ہر کس کہ اللہ مرضی و مہربانی بہ بیت، آ مدد کن۔ وهو العزیز الرحیم۔ اللہ ذات زوراک انت، ہما زوراک کہ ہمیشہ آئی زور و توان و طاقت یک وڑ انت و نیست ہچ بہ ہچ جاہی ہچ پیمیں اے پیمیں زور و توانے کہ اللہ شکست بدنت۔ بلے اے زوراکیں اللہ گوں اے زور و طاقتے کہ یک ذرہ یے ذریعہ دنیا تباہ کرتگاں، رحیم است، مہربان ہے۔ چہ آئی مہربانیانی برکت ءَ دنیا پش کپتہ۔ اگاں نہ ہزار بر روچے بلکہ انسان وتی تباہی ءِ ساماناں تیار کننت و اللہ ءِ غضب و ہژم ءَ ہمے پیم درانگاز کنائیننت کہ حد ءَ زیات، بلے اللہ ءِ رحم گیش، رحمتی سبقت غضبی۔ حدیث قدسی تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ اللہ رب العزت فرمانا نقل کنت کہ اللہ فرمان کنت کہ منی رحمت ہمیشہ پیسر آ۔ یعنی غضب و رحمت مٹ کپتگاں، سبقت، اللہ رحمت پیش کپنت، پیسر چہ اشی کہ اللہ غضب بیت و یک ملکی و قوم تباہ بکن، اللہ رحمت روانت و آیانا رکینت، آیانا پہازنت، آیانا وتی بغل ءَ کوپنت، آیانا نجات سامان پیدا کن۔ و اے اللہ وعدہ انت کہ لا یخلف اللہ وعدہ، مؤمنانی فتح و نصرت و آیانا کامیابی دیگ اللہ وعدہ انت۔ بلے ہنچیں وعدہ ہم کہ لا یخلف اللہ وعدہ۔ تو بگو اللہ زانہ کدی وتی وعدہ پورا نہ کرتا۔ انچیں ہبرے بوتا یک برے، انچیں ثبوتے ہا۔ تاریخ چہ نبیانی دورا ہے۔ انبیاء علیہم الصلوۃ والسلام گواہ و شاہداں پیش دار تمام دور و زمانگانی نبیان کہ انچیں نوبتے آتا کہ اللہ رب العزت وتی نبیانا مددی کمکی نہ کرتا۔ نہ، ہچبر یہ نوبت نہیں۔ ولكن أكثر الناس لا يعلمون۔ گیشتری مردم یہ چیزا نہ زانا۔ اگر نہ زانا، مہ زانا، اللہ وتی قانون و پہ انسانانی آڑالینانی زانت و نازانتی بدل نہ کن۔ ہاں، يعلمون ظاهرا من الحياة الدنيا، دنیا ظاہری اسباب و اوزار و آلات و اے چیزان زانا۔ ہمے گڑا یعنی واہگ و یعنی دل میل و رغبت آ ہستیں کہ ہستیں۔